ها اچ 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 هلي آ هلي آ. هلن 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 هلن. هذا گهرن سٺن هذا گهرن سٺن حويلين لکن. ها گهر سٺو آ. هذا پاڪستاني ڪل الپاڪستاني جنجال آ. ڪل الپاڪستان وقامار وقامار جھلنو کا. ڪير موريس رک ڇوڪري جھاڙو هٿ بٿ ڌوئي اچ. ها. ۽ جيڪو آ چانهه پاڻي جو بندوبست ڪر ته آيو آهي جيڪو آ هوندو آهي هيڏي دبئيء. هذا هڪيرن هذا هڪيرن. هي منهنجي نونهن آ. ها نونهن ها. نونهن ڪٽن. بهو بهو. هو بهو هل ما في هو بهو ها هل ها هو بهو. پٽ جي زال. اوکي اوکي هل ما في پٽ جي زالن نونهن. ها ردڙا. توهان جي نونهن. دير سمجهي ٿو عربي آ نه دير سمجهي ٿو نو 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 نو. نونهن عربين صحيح ٻڌاء نه. عربين ٻٽالون پڪائون. نه کائون. هي ٻٽالون ته پريل الائي ڇا. نه نه نائون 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 عربين ٻٽالون نه کائون ڪڪڙن کائون شديدن بکن لڳون جلدي پاڻي شاڻي منگائون. ها ٺيڪ آ هاڻي هن جي کاڌي پيتي جو بندوبست ڪريون تون به تياري ڪر بيگ ٺاهه هن سان طئي ڪري ڇڏيو آ تون اتي دبئي ۾ ڪمائيندينء ڪم ڪندينء ته وري گهر جو سلسلو صحيح ٿي پوندو. ڇو خير تون آهي مان دبئي وڃان ڪمائڻ توکي دبئي ڪمائي ڪري ڏيان هن سان مونکي گڏائين ٿي ڇو؟ هل مان ٿي ڪامون ڍيرن خوبصورتن جوانن ڪمون الاهيون اتي. او هل پاٻي منهن مان ڇا ڪندم وڃي هوڏي اهي خوبصورتن تي هي ڇا ڳالهائي ٿو هيتو وارو. اڙي اهي چئي ٿو ته مون کي ڊيوٽي پارلر به پنهنجو آ اتي ڪندينء نه اهو ماين جو ڇا ڪنديون هن هر هارو ڦشل ٻشل اهو به ڪندينء ۽ وري جيڪڏهن وري جي اور ٽيم ڪندينء ٻيو ڪو گاهه پٺو ٻيو ڪم ڪندينء سبزيء وبزيء جو اهي پئسا الڳ ٿيندا. ها هل مافيون ڍيرن ٻنيون ٻيون همارن. هن کي وٺي وڃ نه هن جي عمر آ مان ڇو هلان مان ڇو ڪمايان هلي مان ڇا جيڪا وڃان اتي وڃي گاهه ڪيان پٺا ڪيان مان جي عمر آ تو جي عمر آ تون وڃ نه دبئي. هي نه وڃن هي نه وڃن هي ته سئوٽن هي نه وڃن تون وڃن تون وڃن هل دبئيون دبئيون پئسا ڍيرن ال مافيون. چئي ٿو ته تنهنجي عمر الاهي لکيل آ. ها عمر ننڍي هوندي مان لکرائي گهڻي. نه ته ايڏي عمر ته ناهي تو اتي ڪانه مسجد وڃ اتي عربين جي ته پنئي جائين نه وڏي عمر آ ته. لما في هن جي ضرورت نه آهن تنهنجي ضرورتن وڏا وڏا ڪامن. مان ڪاٿي هي هي چي ڳالهائي ڇا ٿو هي ڳالهائي ڇا ٿو مان ته چوان ٿي نڙي تي لت ڏئي بيهران لما في اسان جا اٺن الاهين وڏا وڏا اٺن. مان ڇا ڪيان تنهنجي اٺن کي هو هلو. وڃي ڪري اٺن جي اکين ۾ سرمو وجهن. پوء ڪهڙو اهو ڪم آ جو اٺن کي سرمو پارائڻ، اٺن کي جورابا به پارائي ويندي ۽ سرمو به پارائي ويندي. سيون سيون. تون ٽينشن نه ڪر هي جيڪا اٿئي نه اٺن کي سرما به پوائيندي آ، اٺن کي مينديون به هڻندي آ، هي گلڙا به ٺاهيندي آ، هي پاڻ کي ڪونه ٿو ڏسينس. ڏسن ڏسن ڏسن. ڏس. تون منهنجو ساڙ نه ڪر، منهنجو ساڙ نه ڪر، مان به ايندس. ٻئي مهيني ۾ مٿي هي ڪاغذ ٺهرائيندو، مان به ايندس، معشوق به ايندو، بس شفٽ ئي اوڏي ٿيندا. پوء تون پٽ کي موڪل نه، مان ڇو وڃان؟ هو ويون، هو ويون، هتو ويون، نڪريون، سيارون وڃون، سيارون، پنهنجي پٽ کي موڪل، مان ڇو وڃان؟ منهنجو واسطو ئي ڪونهي، مان ڇا جي ڪم وڃان؟ او اتي ڪم گهڻو آ، ٻيو به هن جو سڃاتل آهي، هي پاڻ هن جو هارپو ڪندو آ نه ادا نياز کوسي جو، هي هارپو ڪندو آ اتي. پوء تون ڄاڻ ۽ ادا نياز کوسو ڄاڻي. مان نه وڃان. صحيحن چون، صحيحن چون تون هلن، الاهي معافين پئسن، الاهين ڍيرن پئسن ڪمائن، ول تنهنجي سسن عيش ڪرن، عيش ڪرن، تنهنجو مڙس به عيش ڪرن. پوء سس کي ۽ مڙس کي وٺي وڃ، باهه لڳئي، ساڙ آئين، مون کي ڇو ٿو وٺي وڃين؟ تون جوانن خونن جوانن، ماشاءالله جوانن الا معافي، ان الجوانن جوانن قدرن ڪرن عربين. ۽ هن کي هو به ايندي آ. ڊانس به ايندي اٿس چڱي. او سبحان الله هذا ما هذا تيل جا کوهن الاهي تيل جا کوهن هاڻي ختم ٿي وين هن کان بعد موت جا کوهه ٿي وين تنهنجي ضرورتن هلن پئسا ڏيون. ۽ دبئي ۾ به موت جا کوهه آهن. ها پوء ته ٻئي اسان هلنديونسين. ها هن کي چڙهائي موت جي کوهه تي مان ڪونه مان هتي ئي گهر ۾ ئي موت جي کوهه تي چڙهيل آهيان. او ابي چاچا وڃي ته. وري ڇا ٿين وري ڇا ٿين. ڇو ٿي روئين، ڇو ٿي روئين؟ آيل روزي ڇو ٿي ٽارين؟ چوانء ٿي وڃ تون نڪري هن سان. هي مائي مان توکي ٻانهن ٻڌا، ٺيڪ آ، هي هٿ ٿي ٻڌائين، هي تون وڃ هي عربين بربين ڏي، مان ڪونه ٿي وڃان، مان پنهنجي گهر ۾ صحيح آهيان، ٺيڪ آ، اهڙو اٿي ته پٽ کي موڪل، اڙي وڃ متان ڏيائين گهٽو. گهٽو؟ What is the گهٽو؟ گهٽو ڇا ڪن، ڇا اڙي گلو دٻايائين، ٻارهوي ٿي مائي، هتي لت رکندي مائين. چپ ڪري بيهون، I am not گهٽون، I am باغو ڀٽون. وڏي جي بيعزتي ٿي ڪري، بي حيائي ڪنهن جاء جي، هو روزيء سان ٿو لائي هي وڏو آ، هي مون کي وٺڻ آيو آ، هي عربين ڏي الائي مون کي ويچي ٿو الائي ڇا ٿو ڪري، مفت هي ۾ نه وڏو آ. مفت ۾ نه ٿا وٺي وڃن، پئسا ڏيو انهن ماين کي ڍيرن پئسا ڏيو. ها، پئسا ڏنا اٿئي مان کي. معنيٰ مان کي تون ويچين ٿي. وڪڻان توکي ڇو مان. هي معنيٰ پرائي ڄاين سان معنيٰ تون اهڙا ظلم ٿي ڪرين. مان توکي نه وڪڻندم منهنجي راڻي مان صدقو ۽ توکي ڇو وڪڻان، تون هل، وري پوء مان به ايندس. اتي. ها، مان به تيستاڻي ڪم سکان نه ڊيوٽي پهريون تون وڃ، پوء مان ايندس. مان کي ضرورت ڪونهي، مان هتي ئي ٺيڪ آهيان. انت مافي، انت مافي، الله مافي، ڪل الپاڪستاني، الله مافي، سڻن ڳالهن ٻڌن، چپ ڪرن. هن جي ضرورت نه آهن، ڇڏين تنهنجي ضرورتن. پيسا ڍير ملن. ڪلو معافي نه، ڪلو معافي نه، معافي مشڪل آ. ڪل الجنجال آ، ڪل الجنجال، معافي مشڪل آ، نه هذا يلا يلا. انا عربي گير گير، معافي. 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 الله معافي. انا كله عربي گير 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 گير. معافي. نه الله معافي گير گير نه ڪر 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 نو گير گير نه. هي ته جي انگلش تي او هلو دادا بابي مون ها ماڙي هن کي ڪڍ متان مارائي وجهانس. ڇا ڪڍ ٿي مانس ساهه. هن پئسا ڏنا آهن اسان کي توکي موڪليان ٿي تون وڃي اتي ڪم ڪر نه جيڪڏهن توکان ڪم نه ٿو ٿئي ڇڙو ٻه ٽي هٿ جهمريا ڪيئي ڇڙو هيئن هيئن ڪيئي ته جيڪو نوٽ آيا ها سڀ وڃن. هاڻي منهنجو ڪم اهو رهجي آ مان هيئن هيئن ڪيان ها نه. صحيح ٿيون چون، صحيح ٿي چون، صحيح ٿي چون. اهي توکي عربين جا سعودين جا خواب ڪنهن ڏکايا آهن. اڙي شميم لکاپتي ٿي وئي آ، ڪروڙپتي ٿي وئي آ، ڪجهه به شميم وٽ نه هو. باهه ڏيان هتي شميم کي حال چيڪ ڪر هن جا. جنتا جا به ڏسن، جنتا جا به ڏسن، هو به لکپتين ڪروڙن پئسا ڪمائن. ٻڌئي. الله معافي، انت معافي. هي ڏسين ٿو نه، مون کي جيڪو وٺڻ آيو متان ائين صفا ائين آڍي سوٽي ٻاهر ڪڍائين. جيڪا ٽڪيٽ اٿئي نه ان تي واپسي وڃ. هي مائي وڃئي ته هن کي وٺي وڃ. هيء نڀاڳي نه ڪمائيندي. نه ڪمائيندي، مان کي وٺي هل. مون کي پئسا واپس ڏين. پئسا واپس نه ڏينداسين. مان هلان ٿي نه. ٺيڪ هن، ٺيڪ هن. ها، مان هلان ٿي. ها. هل هل. مان ته چوندن ٻئي هلن. نه، نه ٿي هلي. هيء نڀاڳي نه ڪمائيندي، مان کي وٺي هل. او الي الي منهنجا ماروئڙا، او منهنجا جوڳيئڙا، ماروئڙا مٺيڙا منهنجا. الي الي منهنجا ماروئڙا. هي ڪاٿون ايڏي خراب ٿي وئين آ تون؟ هي ڪاٿون توکي هوا لڳي آ مائي؟ الي معافي عربي هن هوا لڳ هن ريگستان هن هوا هي لڳ تون هن. اسان جا نڪ ڪپائي ڇڏيا، اسان جا هي نڪ کڻڻ جهڙا ڪاٿون اها هوا لڳي ٿي؟ ڪاٿي اها ڇن ڇن ٿي ڪندي وتي؟ اهو ڪنهن سيکايو ٿي؟ اهو ٻڌائجي. عرب اسان جا دوست هن، پيسو آ، پيسو آ، پيسو آ، اميراڻا ٻار هون. هي اچي اچي مان ته توکي ڪڍندم گهر مون ڇڙو موٽي اچان دبئي کئون توکي ڪڍندس ڪنديمانء فارغ I am going Dubai. Dubai هن کي ڳالهه ٻڌن مائي فضيلتن ڳالهه ٻڌن هن کي ڪڍن هن کي ڪڍن جهڳي ۾ ويا آهن. جهڳي ۾ وينديون هل هلن ها ٺيڪ هن آخري فيصلو هل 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 صبر ڪرن الله معافي الله اري وڃ پر تي ڪري مر ڪڍڻ آيو آ ماکي منهن ڏسيس پاٻي منهن الائي ڪاٿون با مانجي سس خراب ٿي آئي آ وڃي ٿي پاڙي ۾ اهي رنا ڏنيس ٿيون چونيس ٿيون وڃ ٻاهر رن چري ٿي وئي آ قهر ڙي اچي معشوق.